سلام كبراتن كبرانن نايز يوتيوب channel تخاطلتي كم تصنحو نزوان زبلكم حبريتاتات حيزلكم قريبا لخو كسام ودات حبيركم نصنحو بركز بول حبريتاتات نابيتو مستعانو اقدم ملختوي دما نوتيفيكيشن نخبصحكم زيناتات بوان نختكتاتلون نايز يوتيوب channel سبسكرايب بمغبار نايدول ملكت متواقي ترسعو بفلما قنتاتو حبرات إمارات عرب نفت عن حيتات السودان بمدقاف هلكت فتصيما قبل منغستو السودان كسمسريتو بوغن إثيوبيا زكاير زلو نخوينات زغسكس مجلسات آب حزبتات إرتران إثيوبيان زفترو شغلوت زملكتن إرترا مس بانك لمعت أفريقيا 10 مليون دولار سممع مختاما زملكتن بريزيدنت جيزاو ممحدار كل تجراي أمونغو إثيوبيان إرتران زلو متفنان نابكونات كامل رحيق إلي بزبل زهابو مجلس زملكتن كالو زيناتاتنا لونا حبيران كتاتل حبرات إمارات عرب نفتن حيلتا السودان بمدقاف هلكت فتصيما قبل منغستو السودان وقعو كس كم زمسرتم أهجراو بيت فردن فتحي بشوعة مقابيت أبز زرق حتى أبصابا فليتوم فتن حيلتا السودان أبز تفلالي خبابيتات تهاجر جاملا وقتلتن عمت انزمتان عنوة نبرتن قالوت قبناتن كبز فتسما كس زقرب منغستو السودان زد ما حبرات إمارات عرب بزقبرت له دقاف مخانس ميرلوم حبرات إمارات عرب اتمسرت زيبلو زبلت تخصي أبهجرا بيت فردي كيرأن كالتيفوك السحابن توي علام بجنرال حمدان داغالو زمرح فتان حيلتات بحورات إمارات عرب وتهدراون بوليتيكاون لوجستيكاون دقف كم زقبرلو منغست السودان كوكس أنيحيوم سراوي السودان كابكارتو من كالوت كبابيتان السودان عريدو زنابرة فتان حيلتات نادفة أبزقس كسولو زلو أوان أب سودان كلتا منغستات نمقام دفي تقبر زلاون حبرات إمارات عربية أناتا بهالتيات وكاسم أب سودان كلتا منغستات مقام زبل حساب قبسن سعود عربن كاترن كم زي قبلو درو أفليت أنا اللوام إرتران مس بانك لمعت أفريقيا 10 مليون دولار سممع كتيموم عمام قلوات هاجروا عقمي ساعات معراي منستر فاينانس هاجروا لمعت بانكتات لمعت أفريقيا لو مع سرت مقابيت معربة وكفالة إرترا حدش مدبر صحيا وساعات متكال زوعلنا 10 مليون دولار سممع كتيموم أت بروجكت مسنا إرترا لمعتها وقدامنت علامات تنزل سما مع كينو حرشنا مقاقبان وحسنت مقبن تحت قرص ساعات حويسو كمون حملة كتبا تحدث ساعات حويسو زحقوا فيهم بانك لمعت أفريقيا متن مسير ترازلو قطاوة متحبار أبز ساعات ناب 226.1 مليون دولار كباب بيلو يركب بوغن إثيوبيا زكاي زلو نخينات زقسقس مجلسات أب حزبتات إرتران إثيوبيان شغلت فتير لهم إثيوبيا فدق بحر نمونان بزبل اتكايدو زلا تعوق بوليتيكاو زمتن وتهدراو مناوراتاتن أبزوا قرن أفريقيا كبيرنا يكونات سقات كم زد صلالو غيرا تركب أبز حلف عامت من الصومال أبزوا عندما ناب إرترا زغن عزمسل بإثيوبيا زكاير زلو زمتن وتهدراوي مناوراتاتن منغس إثيوبيا أبز بيتاو قدات قتيمون زلو بدهوتات ناب دقن متأمزازو زقبر زلو سلت مخانون يتنتنيوم انتو نزب وغن إثيوبيا وننت أفتق بحري كنكونينا نتبهلم علتها وزرقح زلو مجلسيتات زمتن نزدرو أبتافا في خونتات زركب زوبا بزب عسا كحمسو كم زخير رديوم أب كللات تقراي أمحارة أورومو بينشانقل قمزن كالوت كفالتها قرن زتولع خونات قاليو مولو بمولو كعرفن قاليو دما يغطل لنها اللوم إثيوبيا بسم مع أفتق بحري كنونن إنا التكايدو زلا زمتن حدقنيا ساعبين كم زهلوام بزتفلا لي وغنات أمحبرو ميدياتات زوهاب زلو تنتناتاتون يردوم أبير ترابوغ وجه نايكتت صاويت كوانت زيلم أقدمهم زتصنحو كم مخل كالموت فيزا ولو نزتمر عوان نزول داندك أنستيو زا أمسل من بحيتات نبوزحات كوينات مسي إثيوبيا أي ترفني زبل شاقولة تحدير لمان لهم بوغن إثيوبيا انتخونا بوغ زتأوجه نجر كوانت زيلم وننت بحري كنكونينا ناتبهلم زكير زول زمتن وتهدرو مناورات تنقنا كم متختاق نخوينات يزرز لهم نزز حلف العلي إسرع عمتات وقعوا متياسراوي زي كادتن نابها قراو أقلقلوز زتنبرنبر بوغ زفانو أبزي بلان إرترام سراويت كابنا بن منقسقاس لومر توري كوانت خونم أبزوان زي ناب سميناو كيح بحري بفلاي كباب عسب زوردا زلو أهدوتات مسي مس إثيوبيا زفرح زلو خينات زتحاز زوون بصحتيهم بشومون تمقابيت أب أسمرا أب إكسبو بمكيار معالت دكان ستيز تخيدم كاب كلن أساز زبوتات أسمرا منيسترتات كالن أبيات صحفتن زتوكل عدماس زتساتفوا أخيباون منفسو إثيوبيا بوغن عسب كتورنا لا نابزبل زازيو منباري تحبير زلوم منقسات إرتران إثيوبيا ناب كلتش 10 شومونتن نوهات نمتكع زختم
ስልታዊ ስምምዕ ሰላም እናዛሕተለ ካብ ዝመጽእ ካልኣይ ዓመቱ ሕሊፉ እኳ እንተሎ ዝምድንኦም ከም ዝበተኹ ክልቲኦም መንግስታት ብወግዓ ይሓበሩን። ክልቲኦም መንግስታት ብዝውንውንዎም ሚድያታት ከም ጉብጣ ዝኣመሰለ መግለፂታት ክወፁን ከለው ብደገፍቲ ኣብ ዝመሓደሩ ዩቲባት ካልእ ማሕበራዊ ሚድያታት ግና ንኹናት ኣብ ዝፅሕትር ፀርፍን ካልእ ዘመታትን ተጸሚዶም ይርከቡ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ዘሎ ምትፍናን ዓሪጉ ናብ ኩናት ከየምርሕ ትግራይ እውን ናብ ዘይተደለየ ኩናት ብዘይድሌታ ከይተኣቱ ምግባር ንግዚኡ ዘለና ዓቕሚ ንሱ ክብሉ ፕሬዚዳንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ አቶ ጌታቸው ረዳ ከም ዝስዕብ ክብሉ ገሊፆም ኣለው። ብግልጽ ብግሃድ ዝረአ ምትፍናን ኣሎ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን። እዚ ናተይ ሓንቲ ኮንሰርን እዚ ምትፍናን እዚ ናብ ኩናት ከይዓቢ ካብ ቃላት ሓሊፉ ናብ ኩናት ከይዓቢ ማልና ጥራሕ ዘትርፎ ስለ ዘይኮነ ግን ትግራይ ናብ ዘይድልያ ኩናት ብዘይድሌታ ከይተኣቱ ምግባር እዩ። ተዓቕሚ ትፈቅደለይ ዓቕምና ዝፈቅደልና ንግዚኡ እዚ ዝብልነት ኣለኒ። ከም ትፈልጦ ምስ ኤርትራ ቅድሚ ኦልሞስት 2 ዓመት ከባቢ ርክብ ኢኒሼት ጌርና ነርና። ክሳብ ቀረባ ክሳብ ናሓሰ ከባቢ ፅቡቅ ዝበሃል ርክብ ነርና። ምስ ኤርትራ ዝነበረና ርክብ ኣንጻር ገለ ዝበሃል ርክብ ክፈጥር ድሌት የብለይን። ቅድሚ ናይ ኤርትራ መንግስቱ ዝተኾነ ምስ ኩሉ ጥፋቱ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝፈጸሙ ኩሉ ዓይነት ጥፋት ግን ሰላም ክፈጥር ድሌት ኣለኒ። ንምሕዋይ ንገብሮ ምንቅስቃስ ደገና ካሊእ ጸላኢ ብኩሉ ኣንፈት እናተጠንቀቕካ እናተጨናነቕካ ትነብረሉ ኩነታት ተፈናቀልትና ካብ ኤርትራ ዝሓዘው ብግዝኣት እውን ዝምለሱ ክንምልስ ኢሮብስ ኣድያውስ ኣሓሳስ እገላስ ብዙሳት ብዙሕ ኣሎ። ስለዚ ሳም ሶርት ኦፍ ራፕሮችማ ምስ ኩሉ ኣፈላላይና ኣብ ልዕልና ዝተፈፀመ ገበናት ምክሓድ እውን ኣይኮነን ምርሳዕ እውን ኣይኮነን ርክብ ክምፅም ኣለና ዝብል እምነት ነይርኒ። ሕዚ እውን ክህሉ ክእል ኣሎ ጉባኤ ዝገበረ ዘይገበረ ዝብል ከም ዝተባሃለ እዩ። ጉባኤ ዝገበረ እታ ጉባኤ ባዕላስ ሕጋውነት የብላን ብናይ ሕወሓት ገደም ሕጋውነት የብላ በታ ባዕሎም ተመዝገቡላ ናይ ፌደራል ኣዋጅ መሰረት ድማ ሕጋውነት የብላን ብግልጽ ተነጊሩ። ስለዚ ሕገ ወጥነት እናደራረበ ንዝመፀ ወገን ምውጋን ይከኣል እዩ። ነዚ ወጊንካ ግን ናይ ሰራዊት ዓቕሚ ተጠቂመ ስልጣን ከደዩ የማል ግን ኣብ ኣን ሃልወት ፕሪቶሪያውን ተፈርስያ ልዕሊ ኩሉ ግን ናይ ህዝቢ ሰላም ትዘርግ እያ። ፕሪቶሪያ ተደልዮም ባዕሎም የፍርስዎ ሽዑ ኣብ ቦይዚ ግዛውን ኣይልና ሙሉእ ዓቕምና ኣጠናኺርና ንባዕልና ክንከላኸል ንኽእለሉ ኩነታት ሓድነትና ሕዚ ናይ ባዕልና ሓድነቱን እናዘረግና እንደገና ሓድነት ኣብ ዝዘረግናሉ ኢንቫይሮንመንት ኮይና ድማ ፕሪቶሪያ ኦፊሻሊ ናይ ዓለም ኣነ ናይ ኣዲስ ኣበባ ቆጣ ይኮነን ብዙሕ ዘሰክፈኒ ዓለም ብዓለሙ ንህዝቢ ትግራይ ዝሃቦ ድጋፍ ንጊዜያዊ ምምሕዳር ዝሃቦ ድጋፍ ንሰላም ዝሃቦ ድጋፍ ኮምፕሊትሊ ሃደሽደሽ ይብሉ ኣሎ። ንኣና ኣቴንሽን ሂቡ ነዊሕ ሰዓት ኤሚሬትስን ሳውዲን ኣብ ዝገብርኦ ጎይቂ ህዝቢ ትግራይ መስዋዕት ዝኾነሉ ኩነታት ንምንታይ ንዕድም ባዕልና ከመይ ጌርና ካብዚ ኢንቫይሮንመንት ክንወፅእ ንኽእለሉ ኩነታት ንፈጥር ኢልና ዘይንሓስብ ዓቕምና ንዕቅብ ዘዋፅአና ክንገብር እንተ ደኣ ኮይና ከም ህዝቢ ክንእከብ ኩሉ ዓቕምና ክነዋድድ ንኽእል ኣለና። ሕዚ ዓቕሚ ምብታን ላሕ ንብል ኣለና ይትረፍ ፕሪቶሪያ መሊእና ክነፈፅም ታ ዘድላ ናይ ፕሪቶሪያ ዕድል እውን ብዘይ ዝበሃል ብምድላው ንሕንሸሉ ኩነታት ይፍጠር ኣሎ። ልዕሊ ኩሉ ናይዚ ኩሉ ሕመቕ መግለፂ ከምቲ ዝብሎ ዘለኹ እቲ ናይ ፀጥታ ሓይልና ኣብዚ ጉዳይ ዝኣትዩ ክሕንሸሽ ዝገብር ኣካይዳ ደው ክብል ክእል ኣሎ። ነዚ ሓላፍነት መንግስቲ ከም መንግስቲ ሓላፍነት ኣሎ። ልዕሊ ኩሉ ግን ላዕለዎት ሓለፍቲ ሰራዊት ባዕሎም ዝሃነፅዎ ሰራዊት ንተራ ኣጀንዳ ክበሃል እርስ በርስ ክታፋነን ዝኽእለሉ ኩነታት ካብ ምፍጣር ክቁጠቡ ክእሉ ኣለዎም። እዚ ህዝናውን ኣብ ሓደጋ ይወድቕ ኣሎ። ከምቲ ዝተባሃለ ወረዳ ቤት ምክሪ ዝመረፀ ገለ ዝብል ተልዩ ስርዓት ብዘለዎ መንገዲ ንገበሮ ወረዳ ህዝቢ ዝመረፀ ክገብር ዝብል ሰብ ተልዩ ከምቲ ዝበልኩ እዩ። ብክልቲኡ ወገን ዝረአዩ ሽግራት ስርዓትን ሕግን ተኸቲልና ከነስተኻኽሉና ተገብአ ብኢድ ወነንካ ኩሉ ብዝመሰሉ ሕገ መንግስትና ተንተነ ዝውዕለሉ ኩነታት ምፍጣር ግን ንትግራይ ንህዝቢ ትግራይ ይምጥንን ከም ፀጥታ ሓይሊ ግን ንፀጥታ ሓይልና ዝዘርግ ናብ ሓደጋ ዘወደቑን ስለ ዝኾነ ኩሉ ዓቕምና ተጠቂምና ደው ክነብሎ ንኽእል ኣለና።